بلڪ شيطان جنهن جي مٿان غالب اچي ۽ دنيا جو پوڄاري ٿي وڃي، الله جي ياد کان غافل ٿي وڃي، نبي عليه الصلوة والسلام جي طريقي کان منهن موڙي وجهي، بدلي ۾ الله اڪبر الله رب العالمين فرمائي شيطان جي گروه ۾ شامل ٿي ويو، اهو ئي وڏي نقصان ۽ خساري ۾. وڏو نقصان ته ان ڪيو. وڏو نقصان، خسارو، ته ان شخص جو ٿي ويو جيڪو مسلمانن جي، مؤمنن جي جماعت مان نڪري شيطان جي جماعت ۾ شامل ٿي ويو. ان الذين يحادون الله ورسوله شيطان جي جماعت اهي الله ۽ ان جي رسول جا دشمن هن. اولئک في الاذلين اهي ئي دنيا ۾ ذليل آهن جيڪي الله ۽ ان جي رسول جا دشمن هن. ڪتب الله لاغلبن. انا ورسلي، الله اها ڳالهه لکي ڇڏي آ، ڪتب ڪري ڇڏي آ، انا ورسلي، مان ۽ منهنجو رسول غالب اچڻا آهيون، مان ۽ منهنجو رسول غالب اينداسين، ان الله قوي عزيز، بيشڪ الله ئي طاقت وارو آ، الله ئي عزت وارو آ، لا تجد قوما يؤمنون بالله واليوم الاخر، پر اي محبوب! وري هي ته شيطاني جماعت جو ٽولو هيو. جنهن جو تذڪرو بيان ڪيو ويو، پر اي محبوب! الله انهن جي متعلق لکي ڇڏيو ته اها ڪڏهن به غالب نه ايندي ايمان وارن جي مٿان، الله وارن جي مٿان غالب نه اچي سگهندا، چاهي اهي زمين جا سڀئي شيطاني گروهه گڏ ٿين. الله اڪبر! مڪي پاڪ ۾ ابو جهل، عتبه، شيبه سمورا ڪافر ڪٺي ٿيا، مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام کي شڪست نه ڏئي سگهيا، دين انهن جي مٿان غالب آيو، انهن جو نام نشان ختم ٿي ويو، دين ان جي مٿان غالب آيو، ڪتب الله لاغلبن انا ورسلي، الله ته اها ڳالهه لکي ڇڏي آ، غالب هو ئي الله ۽ ان جو رسول ئي اچڻو آ، غالب هميشه اهو ئي اچڻو آ، بلڪ اهي نقصان ۾ هن، خساري ۾ هن، غالب اچڻ جي ڪوشش ۾ هن، بلڪ اي محبوب! جنهن آخرت طلب ڪئي. جنهن آخرت طلب ڪئي، الله ۽ ان جي رسول جي محبت طلب ڪئي، جنهن پنهنجي مولا سان محبت ڪئي، ان جي محبوب سان محبت ڪئي، شيطاني جماعت سان هن جي دل نه لڳندي، شيطاني ٽولن سان هنن جي دل نه لڳندي، الله اڪبر اهي شيطاني ٽولا توڻي جو دين جا دشمن توڻي جو ولو ڪانوا آباءهم توڙي جو انهن جا پيئر ڇو نه هجن، او ابناءهم، اهي شيطاني ٽولا، دين جا دشمن، توڙي جو انهن جا پٽ ڇو نه هجن، او اخوانهم، اهي شيطاني گروهه، توڙي جا انهن جا ڀائر ڇو نه هجن، او عشيرتهم، اهي شيطاني گروهه، الله ان جي رسول جا دشمن، دين جا دشمن، توڙي جو انهن جا گهرا رشتيدار ڇو نه هجن، اهي ڪڏهن به انهن جي اڳيان ڪونه جهڪندا، ان جي ڪري جو اولئک ڪتب في قلوبهم الايمان. الله انهن جي دلين جي مٿان ايمان کي نقش ڪري ڇڏيو. سبحان الله. مزيد ويڊيوز ڪي لئي ھمارا يوٽيوب چينل سبسڪرائب ڪرين اور بيل آئيڪن پي ڪلڪ ڪرين.